ویڈیو تہاکوں وݙا سرپرائز ݙیوݨ والا ہے۔ ویڈیو اینڈ تک ضرور ݙیکھسو، لائک کریسو، فالو کریسو، شیئر کریسو۔ او سرپرائز کیا ہے؟ یکے ذہن دے وچ سوچیندے پئے ہوسو، کیونکہ تھمب نیل ݙیکھ کے پتہ چل ڳیا ہوسی بھئی او سرپرائز کیا ہے۔ طوطا ساݙا وی کنفیوز ہے بھئی یار کیا سرپرائز ݙیوݨ والا ہے، اتنا وݙا سرپرائز ݙیوݨ والا ہے، ویڈیو وچ آہدا کھڑے کوئی اینجھا سرپرائز ہوسی، لیکن ویڈیو ساݙی اینڈ تک کمپلیٹ ݙیکھسو، کیونکہ سرپرائز دے وچ تہاکوں بڑا ہی مزہ آسی۔ جیڑھا اساں تہاکوں سرپرائز وݙا ݙیوݨ والا ہے۔ ویڈیو ساݙی کمپلیٹ ݙیکھدے رہسو، اساں ہݨ شروعات کرݨے پئے ہیں، تہاکوں ݙسیندے پئے ہیں، ویڈیو اینڈ تک ݙیکھسو تہاکوں پتہ چل ویسی بھئی کیا سرپرائز ہے۔ اے ہݨ ݙیکھ کھڑا ٻیٹھے، کل میں کوئی ویڈیو بݨائی ہے، ایں میکوں پتہ کیا کیتے، ایں میکوں ٹھونگے مارن، ہتھیں تے ٹھونگے مارے سی۔ اے ݙیکھ، اے ہݨ کاوڑیا ٻیٹھے۔ کیا ہوئے تو کیا مسئلہ ہے؟ السلام علیکم، تساں یوٹیوب چینل اشرف سیٹ ویلا منڈا، ماشاءاللہ ویڈیو تے نویں ویلے ویڈیو کوں سبسکرائب تے ایں نال ویڈیو کرنے سٹارٹ۔ اساں ایں ٹائم ماشاءاللہ ٻیٹھے اپݨے ایں نال، اے ݙیکھ سڳدے وے، طوطا ہی کنفیوز تھیا ٻیٹھے، کیونکہ کل ہی میکوں پٹیا ہئی، اڄ تک میں نہیں چھوڑیندا۔ تے اے تیکوں چوک کر کھوے ساݙی رہی ہے، اے کاوڑیا ٻیٹھے، پٹے نہیں یار، جیڑھی مادی ہے او اندر لکی ٻیٹھی، جیڑھا نر ہے اتھاں ساکوں ذلیل کیتی پئے۔ ویڈیو تے نویں تے ویڈیو سبسکرائب کریسو۔ اچھا جی، اے ہندواݨے لاتھن تے یار۔ واہ۔ کیونکہ ویڈیو شروع ہووݨ توں پتہ لڳ ڳیا سی بھئی سرپرائز ݙیوݨ والے ہیں، بڑے زور دا سرپرائز ہے۔ باقاعدہ ویڈیو ساݙی اینڈ تک کمپلیٹ ݙیکھدے رہسو۔ تے گرمی کولوں ہر شے کٹھیاں تھیاں پئین جو۔ اے سی ٻچے اساں پالی کھڑے اپݨے مرغے ݙیکھ سڳدے وے۔ پروں ݙیکھ سڳدے وے، اݙوں داݨے کٹھے کیتے کھڑے کیویں۔ اے ݙیکھ سڳدے پہاڑی طوطے اساں گھن آئے تے تہاکوں اے تقریباً ملی ہے جی 10,000 روپے دی جوڑی منگوائی سی اساں سپیشلی۔ شوق ساکوں اے ہے جی، ماشاءاللہ ݙیکھ سڳدے وے، بہت ہی پیارے پیارے طوطے ہن۔ واہ، مٹھو، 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 مٹھو۔ آنا پیا، آنا پیا۔ او آدم ساکوں بھکھ لڳی ہے تے روٹی کھاؤ۔ تے اساں وی نہ روٹی چن، روٹی چاٹی نوں کھویندے ہیں، ویڈیو تے بݨے رہسو نال۔ اے ݙیکھ سڳدے وے، ساݙا گھر دا ٻاہر والا، سامݨے والا سیٹ اپ ہے، اتھاں اساں مال ڈنڈ ٻدھ کھڑے نے۔ تے باقاعدہ ویڈیو ساݙی تے ضرور پسند کرنے، بڑا ہی سرپرائز اے ہے کہ اساں ویندے پئے، ݙساں نہ ݙساں۔ تساں سوچو بس میں تاں سرپرائز ݙیواں نہ ݙیواں، کیوں تھمب نیل ݙیکھ کے پتہ چل ڳیا ہوسی تہاکوں۔ تے آ ڳیا میں اپݨے روم دے وچ، تے روم دے وچ ٻہہ کے تہاکوں تسلی نال ݙس ݙکھاں۔ ݙسیندے ہیں کہ سرپرائز کیا ہے۔ سرپرائز سنگت اے ہے کہ اساں عید توں فوراً ݙوجھی ݙینہوار، عید توں فوراً ݙوجھی ݙینہوار ویلے منڈے کوں ملݨ ویندے پئے، ماشاءاللہ ساݙا انہاں نال رابطہ ہی تھی چکے۔ تے باقاعدہ تساں دعا کریسو کہ او گھر ودا ہووے تے will tension وی ساکوں کائنی۔ شہزاد منڈے نال رابطہ تھی ڳیا کہ عید کول ݙوجھی ݙینہوار میں گھر ہوساں، کیوں ترے ݙینہہ عید ہوندی، عید منیسوں۔ تے تساں آ ونڄو، اساں تہاݙے نال ویڈیو بݨیسوں۔ باقاعدہ چینل دی اساں کرواوݨے پئے پروموشن۔ ݙیکھو بھئی ساکوں ملدے یا نہیں ملدا، اے ہݨ ویسوں تاں پتہ چلسی کہ ویڈیو میرے تے چینل تے نویں چینل تے سبسکرائب کریسو، کیونکہ سبسکرائب کریسو تاں ولا اساں ونڄ تے ویڈیو بݨیسوں، ویڈیو جیڑھی اساں بݨیسوں تہاݙے تک سب سوں پہلے تہاݙے تک پہنچسی جیڑھا بندہ سبسکرائب کریسی۔ جتھوں میری ویڈیو ݙیہدے پئے، آئی لو ویلا منڈا لکھ چھوڑو سنگت۔ بقایا ویڈیو اتھے تک اینڈ کرنے پئے۔ ویڈیو میری اصل وچ شام 4 بجے اپلوڈ تھیسی۔ انتظار کریسو، بہت ہی جلد ویلے منڈے کوں اساں ملݨ والے ہیں۔ سنگت اے ݙیکھ سڳدے، اے ݙے یار، لائک، چینل کوں سبسکرائب کر ݙیو، اے میں غریب دا گھر ہے، ݙیکھ سڳدے ہو یار۔ تساں میکوں سپورٹ کریسو تاں ولا گھر ہی بݨ ویسن تے انشاءاللہ تعالیٰ اے ہے جیڑھے ایں ویڈیو تے 1K views آ ڳئے، انشاءاللہ تعالیٰ بہت وݙی ہک اللہ دے حکم نال میں ہک خرید کریساں، دعوت ݙیساں، جیڑھے غریب عوام ہن، ٻال ٻچے ہن، انہاں کوں میں روٹی کھویساں۔ اے میرا وعدہ ہے، کھلا اوپن چیلنج وعدہ ݙیندا پیا میں۔ بقایا لو you تھی ڳیا، محبتاں ونڈیسو سنگت۔ عید توں ݙوجھی ݙینہوار دا انتظار کریسو، بہت ہی جلد اساں سرپرائز ݙیوݨ والے ہیں تہاکوں۔ وݙا دھماکے دار ہک انٹری تھی ساݙی ویلے منڈے دے گھر۔ اساں نہیں ویسوں، ویڈیو بݨیسوں، انہاں نال باقاعدہ تصویراں چھکیسوں۔ اے کوڑ شوڑ کائنی، میں ریئل آہدا پیاں، قسم چا کے آہدا پیاں کہ اساں ویلے منڈے کوں ملݨ ونڄݨے، ساݙا رابطہ انہاں نال تھی چکے، انہاں کوں تساں آ ونڄا عید کول ݙو ݙینہہ بعد۔ باقاعدہ ویڈیو تے نویں ویڈیو کوں سبسکرائب کریسو، چینل کوں لائک کریسو، انہاں ویڈیو دا کرنے پئے اینڈ تے کل دا کریسو انتظار۔ لو you تھی ڳیا، محبتاں ونڈیسو، بائے۔